يكفي بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وابناهما والسيدة. يا الله، يا محمد، يا علي، يا سيدة، يا حسن، يا حسين، يا صاحب الزمان، أدركني ولا تهلكني. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير. سلام قولا من رب رحيم. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم. بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين. یا رب العالمین، مجلس قبول فرما۔ میرے عزیز، اتنے اوکھے حالات اچ مجلس کرائیے، مولا ایکوں مزید ترقی عطا فرمائے۔ حاسدین دے شر توں محفوظ و مامون فرما۔ میرا اللہ، ساݙے مرحومین بشرطے کہ مومن ہوون، درجات بلند فرما۔ میرے حاضرین عزادار ہن، کربلا امام حسین دی زواری نصیب فرما۔ ہزار دعا دی ہک دعا ہے، 12ویں سرکار دا ہݨے ظہور فرما۔ اللهم صل على۔ برائے آمد و سلامتی امام زمانہ بلندتر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين. صلوات۔ والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. وكذلك حقا علينا ننجي المؤمنين. صلوات۔ اجازت ہے جناب؟ ماہ رمضان گزرے، ترے عشرے ہن۔ تریہاں دا وکھرا وکھرا ناں ہئی۔ رحمت ہئی، ہک دا ناں مغفرت ہئی، ٻئے دا ناں نجات ہئی۔ آخری نجات آلا گزرے۔ میں ݙساوݨا چاہناں جو اللہ نجات رکھی کیندے واسطے۔ تساں چنڳا ٻولیسو تاں میں تہاݙے کول ہی چنڳا ٻولیساں۔ ڳل ضائع نہ کرائے۔ ہاں، کجھ چیزاں ایسی ہن جیڑھیاں مومنین تے واجب ہن من جانب اللہ۔ کجھ چیزاں ایسی ہن جیڑھیاں ذات واجب تے وی واجب ہن۔ ساݙے تے واجب اللہ دی طرفوں ہن، اللہ تے کہیں واجب نہیں کیتیاں، اوں اپݨے آپ تے آپ کیتی۔ نماز مومن تے واجب ہے۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ علی المؤمنین دا مطلب ہے کہ مومنین پر ہے، واجب ہے۔ کتب علیکم الصیام، مومنین پر ہے، واجب ہے۔ ایویں اتھاں پیا آہدے، وکذالک، اور بالکل اسی طرح، حقا علینا، علیا نہیں، علینا۔ علیا ہوندا تاں اوندا مطلب ہے مجھ پہ واجب ہے۔ علینا، ہم نے اپنے اوپر یہ واجب قرار دے رکھا ہے۔ ننجی المؤمنین، مومن جیسا بھی ہو ہم اسے نجات دیں۔ مومن جیسا بھی ہو ہم اسے نجات دیں۔ نجات مختص ہے مومن واسطے۔ تھوڑا جیہاں ہک ڳل تہاکوں ایویں ٹینشن ݙیسی، بھئی جیسا بھی ہو، ہکو جیہاں نہیں ہوندا۔ تساں آکھو نا بھئی ہکو جیہاں تھی ونڄن، جیڑھے محمد نال ٻاہندے ہن ہکو جیہاں او ہی نہیں۔ ورفعنا بعضهم فوق بعض درجات، ہم نے بعض کو بعض پر درجات کے معیار پر فضیلت عطا کی۔ ہݨ جیڑھا سلمان دا درجہ ہا، او مقداد دا تاں نہ ہا، او ابو ذر دا تاں نہ ہا۔ ایویں نا، ہکو جیہے نہیں ہوندے مومن۔ مومن تہجد گزار ہی ہو سڳدا ہے، مومن گنہگار ہی ہو سڳدا ہے۔ تہجد گزار ہو سڳدا ہے، سمجھ آندی ہے، گنہگار ہی ہووے تے وت مومن ہووے۔ ڳالھ اوکھی ہے لیکن ہے ایویں۔ تہاکوں بھاوے تے بھاویں نہ پئی بھاوے۔ کیونکہ میں قرآن اچ جئیں ہر کہیں توں ڈھیر نمازاں پڑھین، اوکوں کافر ݙٹھے۔ تے وت میں قرآن اچ کنہاں گنہگاراں کوں مومن ݙٹھے۔ اے ݙوہیں ڳالھیں میں ثابت کر ݙینا۔ پریشان تھی ڳئے ہو بھئی او نمازاں پڑھ کے کافر، اے گناہ کر کے مومن۔ پر میݙی اکھ اچ اکھ پا۔ گناہ کرݨ نال بندہ ایمان توں خارج نہیں تھیندا، علی چھوڑݨ نال بندہ ایمان۔ گناہ کرݨ نال بندہ ایمان توں خارج نہیں تھیندا، علی چھوڑݨ نال بندہ ایمان توں خارج تھی ویندا۔ ہݨ پہلے تاں اوکوں ݙیہدے ہیں نا جئیں عمل ہی ڈھیر کیتن۔ او جو ودا آہدا میکوں اعمال گھن ویسن۔ سئیں، نیک اعمال جنت میں لے جائیں گے، 14 گھن ویسن۔ ٻیا کوئی نہیں گھن کے ونڄݨ آلا۔ رسول توں وݙا کوئی عامل ہے؟ برادران اہل سنت دیاں کتنے کیمرے لڳے کھڑے ہن؟ ہک، ݙو، ترے، چار، پنج۔ تصویر قید پئی تھیندی ہے، آواز ریکارڈ پئی تھیندی ہے۔ برادران اہل سنت دی کتاب وچ ݙکھا سڳنا، بابا بتول دا ٻیٹھا آہدے، عمل دی وجہ توں میں محمد دی جنت نہ ونڄ سڳدا۔ عمل دی وجہ توں میں مصطفیٰ دی جنت نہیں ونڄ سڳدا۔ صحابہ کرام سوال کیتا، یا رسول اللہ، تہاݙے کول تاں ترک اولیٰ ہی کݙاں نہیں تھیا، تساں نہیں ونڄ سڳدے تاں ساݙا کے بݨسی؟ وت کون ویسی؟ فرمایا، ویسن بندے اللہ دے فضل تے اوندی رحمت دی وجہ توں۔ پچھا ڳیا، اے فضل کون ہے، رحمت کون ہے؟ فرمایا، فضل میں ہاں، رحمت علی ہے۔ سبحان اللہ۔ او آکھے نا، میکوں نماز گھن ویسی، تاں پہلے نماز دی تݙ تے شیطان کوں لنگھا، تے پچھے اپݨا سوچیں۔ 6 لکھ سال دی نماز پڑھ کے شیطان کیوں نہیں پیا ویندا؟ کیتا کیس؟ کے کیتس؟ کیندا انکار کیتس؟ توں کیندا ودا کریندیں؟ شیطان ہی اللہ دے سامݨے آدم دا انکار کیتے۔ تیکوں علی دا انکار اوں ویلے یاد آندے جݙاں اللہ دی بارگاہ اچ ٻیٹھا ہوویں۔ آدم زمین دا خلیفہ ہے، علی عالمین دا خلیفہ ہے۔ گھبرا تو نہیں ڳئے صاحبان؟ شیطان کول عمل ہا، عمل صالح کوئی نہ۔ ہک میں ہݨ تساں آکھو جی میں تقریر دا لب لباب ہے، اسیں شیطان دے خلاف ڳالھیں کر کے بھی اوں عمل کیتن۔ گنہگاراں کوں جنت پچا کے، لہذا عمل کرݨے نہیں چاہیدے، گناہ تے زور ݙیو۔ نہیں، اے مقصد نہیں۔ وچ پوائنٹ تلاش کر۔ پوائنٹ وچ تلاش کر۔ عمل نہیں، عمل صالح۔ عمل نہیں کرݨا چھڑا۔ اللہ عمل دا آکھیا ہی نہیں۔ پورے قرآن وچ جتھاں عمل دی ڳالھ کیتی ہے، غلام عباس آہدے، وعملوا الصالحات، صالح عمل۔ صالح عمل کیکوں آہدن؟ نماز، روزہ، حج، زکوٰۃ صالح عمل ہن تے وت یکے شیطان کیتے۔ حج اوں زمانے ہئی کوئی نہ، ٻیاں کیڑھیاں نیکیاں ہن جیڑھیاں شیطان نہیں کیتیاں؟ بابا، پہلے صالح کوں پہچان۔ صالح عمل تھیندا کیویں؟ تعرف الاشیاء باضدادها، چیزوں کو پرکھا جاتا ہے ان کی ضد کے ساتھ۔ صالح دی ضد پئی بݨدی ہے غیر صالح۔ صالح دی ضد، ایویں نیک دی بد، سچ دی جھوٹ، حق دی باطل، دن دی رات۔ صالح دی ضد پئی بݨدی ہے غیر صالح۔ تساں نویں آہدے فلاݨا ملکی ہے، فلاݨا غیر ملکی ہے، فلاݨا سید ہے، فلاݨا غیر سید ہے۔ اے صالح ہے، اے غیر صالح ہے۔ قرآن وچ ہک دفعہ اللہ غیر صالح دا ذکر کیتے۔ تے غیر صالح آکھا کیکوں؟ اس منکر کوں۔ کیکوں آکھس جمعہ خان؟ منکر کوں۔ کیڑھا منکر؟ نوح دا پتر۔ میں فلاݨے مخدوم دا پتر ہاں، تے میں فلاݨے قبلہ کعبہ دا پتر ہاں۔ نبی دے پتر کوں اللہ انکار دی صورت وچ نہیں چھوڑیندا، تیݙی کیا اوقات ہے؟ نوح دا پتر نہیں چڑھا نا کشتی تے؟ نہیں چڑھا نا؟ کیا جواب ملے؟ انہ لیس من اہلک، انہ عمل غیر صالح۔ ایندا عمل غیر صالح ہے۔ تو ثابت ہویا اللہ بے نمازی کوں غیر صالح نہیں آکھا، حجت دے منکر کوں غیر صالح آکھا۔ اللہ نوح دے منکر کوں غیر صالح آکھے تے جیڑھا نوح کوں نجات ݙیوݨ والا ہے، اوندا منکر۔ ہاں، ہاں، نوح کوں نجات ݙیوݨ والا یا نبی ہیوی یا علی ہیوی۔ غیر صالح نا، انہ لیس من اہلک۔ میں سید ہاں تے میݙا آکھا من تے علی چھوڑ ݙے، لکھ لعنت ہے تیݙے سید ہووݨ تے۔ میݙا پیو مر ڳئے، اڄ کوئی اشتہار اچ میݙے پیو دا ناں بلندی درجات اچ ݙیوے، میں خوش تھینا۔ موئے کوں یاد کیتس۔ حلالی ہوندا ہی او ہے جیڑھا پیو توں ہٹکے نہیں۔ تیݙے ہوئے سیڈا او، تہاݙے ساݙے کول تاں بندے شجرہ پچھدن۔ تریجھے ضلع چ ونڄ کے توں رشتہ منگ، تیکوں آکھسن پہلے شجرہ ݙکھا۔ نوح دے پتر دے شجرے تے شک ہی؟ طرفین اچوں کہیں شک کیتے بھئی پتر نا؟ ہاں نا؟ لیکن پیو دے انکار توں بعد نہیں رہیا۔ ایویں جناب ہوݨی وی نقوی ہوسن، بخاری ہوسن، شیرازی ہوسن، کاظمی ہوسن، علی چھڑیسو تاں لعنتی ہوسن۔ مہربانی۔ او میݙے کیہاں دشمن ہن، مولا دے دشمن ہن۔ میݙا بنے دا رول ہے۔ ہاں با، میݙے کیہاں دشمن ہن، اے مولا دے دشمن ہن۔ کیونکہ تیݙے مولا دا فرمان ہے، فرمانے ناصبی تہاݙے دشمن ہن، مقصر ساݙے دشمن ہن۔ ناصبی تہاݙے دشمن ہن، مقصر ساݙے دشمن ہن۔ اے مولا دے دشمن ہن۔ گھبرا توں نہیں ڳئے صاحبان؟ ہݨ پتہ لڳے صالح کیکوں آہدن۔ ہر او عمل صالح ہے جئیں عمل اچ حجت دا اقرار ہے۔ جئیں عمل اچ حجت دا اقرار کوئی نہیں، کوئی صالح کوئی نہیں۔ او صالح عمل کوئی نہیں۔ ہاں، چلو ہک پاسوں ایکوں ݙیکھ گھدا سے، بھئی حجت دا انکار کر کے غیر صالح عمل کر کے 6 لکھ سال دیاں نمازاں ضائع کرائی کھڑے، تیݙے کول چوکھی ہن؟ تے ٻئے پاسوں ݙیکھ، میں کہ گنہگار کوں مومن سݙیندے۔ کیکوں؟ گنہگار کوں۔ میں نہیں، اللہ مومن سݙیندے، تیݙی جرات ہے تے توں روک چا۔ نشہ کرݨا گناہ ہے نا؟ کوئی وی کریندے، بھاویں تیݙا، میݙا، اوندا، گناہ ہے۔ گناہ کریسی تاں بھگتیسی۔ ٹھیک ہے؟ بلکہ مومن کوں اتھائیں بھگتاوݨی پوندی ہے تے جلدی بھگتاوݨی پوندی ہے۔ اس واسطے خیال کیتا کرو ہر قسمی گناہ توں۔ ݙوجھی ڳالھ ہے، مولا فرمیندن کہ اللہ دے نزدیک اوہو گناہ وݙا ہے جیکوں توں چھوٹا سمجھ۔ تے اوندے نزدیک اوہو چھوٹا ہے جیکوں توں وݙا سمجھ۔ اوندی وجہ کیا ہے؟ وݙا سمجھیسیں تاں ݙرسیں، جݙاں ݙرسیں اوندے نزدیک چھوٹا تھی ویسی۔ جݙاں چھوٹا سمجھیسیں تاں وت نڈر تھی ویسیں، اوندے نزدیک اوہو وݙا تھی ویسی۔ ہاں؟ تقی شاہ، اللہ قرآن اچ نشئی کوں مومن سݙے۔ نشئی کوں مومن سݙا ہے، میں آہدا بیٹھاں سݙا ہے، میں چٹے ݙینہہ کوں بیٹھا آہدا سݙا ہے۔ نشئی کوں مومن سݙا ہے، منکر کوں نہیں سݙا۔ آغا صاحب آ ونڄن نا، میں وت میں ڳالھ مکمل کراں۔ میں اپݨی ڳالھ ضائع تاں نہیں کرݨی، میں کوئی کہیں دی کیسٹ اچ پیا پڑھداں۔ درود پڑھو محمد۔ اجازت ہے بابا؟ اللہ نے شہی کوں مومن سݙا ہے۔ یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ حتیٰ تعلموا ما تقولون۔ نماز دے نیڑے نہ پیا لڳیں جݙاں نشے چ ہوویں، او ایمان آلا۔ او ایمان آلا، او ایمان آلا۔ کیوں خان؟ ایمان آلا سݙیس؟ جیکوں اللہ ایمان آلا سݙے، کوئی کافر سݙ سڳدے؟ تو ثابت ہویا نشہ کرݨا گناہ ہے، لیکن اللہ ایں گنہگار کوں نہیں روکا۔ ایں گنہگار کوں ایمان نماز توں اتنے تئیں روکے جتنے تئیں ہوش اچ نہیں۔ حتیٰ تعلموا ما تقولون، اتنے تئیں نماز نہ پیا پڑھیں جتنے تئیں تیکوں پتہ ہی نہیں توں آہدا کے کھڑیں۔ گناہ کیتس، ایمان توں تاں خارج نہیں۔ تہاݙے ساݙے بارے جیڑھے علی علی کریندے ہو، تہاݙے ساݙے بارے ایہا پراپاگنڈا کریندے، نشئی لوگ ہن، چرسی ہن، چرس دا سوٹا لایا تے علی علی کیتا۔ تیݙے کول تاں چنڳے ہن۔ علی علی تاں کریندن، تیݙے کول تاں چنڳے ہن۔ او بھائی، میزان رکھا کر۔ ہک پاسوں کوئی گناہ ہووے تاں ٻئے پاسوں کوئی نیکی ایہو جئی ہوندی ہے جیڑھی گناہ تے غالب آ ویندی ہے۔ قرآن آہدا، ان الحسنات یذہبن السیئات۔ کئی نیکیاں ایسیاں نا جیڑھیاں گناہ کوں کھا ویندیاں۔ میں رسول دی ہک حدیث پڑھی ہے، سرکار فرمیندن، اللہ کوں ہک گنہگار نال پیار ہے تے ٻئے عبادت گزار نال نفرت ہے۔ ہک گنہگار نال پیار ہے، پر غلط تھک پئے ہو، بس کرو۔ اللہ کوں ہک گنہگار نال پیار ہے، عبادت گزار نال نفرت ہے۔ آداب سے۔ سئیں او کیویں؟ فرمایا، اللہ کوں ٻڈھے عبادت گزار بخیل نال نفرت ہے۔ ٻڈھے، اللہ کوں ٻڈھے عبادت گزار بخیل نال نفرت ہے، تے اللہ کوں گناہ اچ ٻݙے ہوئے نوجوان سخی نال پیار ہے۔ ہݨ او گنہگار ہی ہے، اوندے نال پیار ہے، اے عبادت گزار ہے، نفرت ہے۔ ایندی عبادت نال بخل ہے، بخل عبادت تے بھاری پئے ڳئے۔ اوندے گناہاں نال سخاوت ہے، سخاوت گناہاں تے بھاری پئے ڳئی ہے۔ جݙاں گناہاں نال سخاوت رلے، او بھاری پئے ویندی ہے، تے جݙاں گناہاں نال علی دی ولایت رلے۔ علی، اس واسطے ہو ڳیا۔ اس واسطے علی والا گنہگار ہی ہووے، اوندے نال نفرت نہ کیتی کر۔ تے علی دا منکر بھاویں تہجد گزار ہووے، اوندے نال پیار نہ کیتا کر۔ تیرے مولا دا فرمان ہے، ہمارے دوست سے دوستی رکھ، چاہے وہ گنہگار کیوں نہیں۔ علی کے دشمن سے دشمنی رکھ، چاہے وہ عبادت گزار کیوں نہیں۔ تہاݙے ساݙے بارے آہدن سی، وت آہدن اوکوں علی علی کرݨ دا کوئی فائدہ نہیں، جیڑھا چرس پی کے، او تیݙے کول تاں چنڳے ہن۔ نشہ کرݨ دا ایہو نقصان ہے نا، بندہ بھل ویندا ہے۔ بھل نہیں ویندا؟ نشے میں وہ کہیں تنہا نہ رہ جائے۔ اے اکثر لکھی ہوئی ہوندی ہے ڳالھ۔ بھل ویندے نشئی، گھر بار بھل ڳیا، اولاد بھل ڳیا، کاروبار بھل ڳیا۔ اے پہلا نشئی میں ݙٹھے سبطین، جیڑھا تیݙے کول تاں چنڳے۔ نشہ کر کے علی کوں نہیں بھلا، توں خمس کھا کے وی علی کوں بھل ڳئیں۔ اوئے حق تاں تیݙا بݨدا ہئی علی توں نہ بھلیں ہا۔ کھاندا جو علی دے ناں تے ٻیٹھیں۔ کھاویں علی دے ناں تے جائز ہے۔ علی دے ناں تے کالا عمامہ ٻنھیں تاں جائز ہے۔ گوݙاں تے ہتھ رکھواویں تاں جائز ہے۔ جے اوہیں دا ناں آ ونڄے تاں باطل ہے۔ سمجھ آ رہی ہے میری بات دی؟ چھڑا گنہگار کوں غلام عباس اللہ مومن نہیں سݙا، پیر منظور حسین شاہ۔ گنہگاراں کوں کتھائیں کتھائیں اللہ اپݨا محسن سݙے۔ محسن سݙیس۔ کیا سݙیس؟ توں نمازاں ڈھیر پڑھ کے اللہ کوں ممنون کر سڳدیں؟ ݙکھاواں قرآن اچوں؟ آہدن سئیں کاوڑ ٻہوں کریندے۔ پیو دی ڳالھ ہووے کاوڑ لڳدی ہے تے جتھاں ہووے علی دی۔ ڳالھ ہی جتھاں علی دی ہووے۔ علی والے معاملے چ بندہ جذباتی نہ تھیوے تے وت کیڑھے معاملے چ تھیوے؟ شریعت آہدی ہے مصلے تے کھڑے، پیو سݙئی، نماز چھوڑ۔ اوہو پیو علی دی ولایت چھوڑے تاں پیو چھوڑ۔ گھبرا تو نہیں گئے؟ ٹھردے تے ٻیٹھے ہو نا؟ ٹھرݨ والے ٹھرسن۔ گنہگاراں کوں اپݨا محسن سݙیس۔ ݙکھاواں قرآن اچوں؟ ݙکھا ݙیواں؟ گنہگاراں کوں اللہ اپݨا محسن سݙے۔ وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ۔ ادا ایں وستی چ وڑ ونڄو، بظاہر خطاب حضرت موسیٰ دی قوم نال ہے۔ ایں وستی چ داخل تھی ونڄو، جو جی کرے کھاؤ۔ داخل تھی ونڄو، جو جی کرے کھاؤ۔ وت آہدے حلال تاں کرو۔ کھاندے جو پئے ہو، اے حلال ہی کرݨے۔ نمک دے عدد ہی 110 ہن تے علی دے عدد ہی 110 ہن۔ تے جیڑھا نمک کھا کے علی ولی اللہ نہ پڑھے، سمجھ ونڄے نمک حرام ہے۔ تہاݙی حیاتی ہووے جنہاں دی حیات علی نال ہے۔ وڑو وستی چ، کھاؤ، حلال کرو۔ کیویں کرݨے؟ وادخلوا الباب سجدا، دروازہ سجدہ کرو۔ علم کوں جھک پویں، مشرک تھی ڳئے۔ سجدہ صرف اللہ کوں ہے۔ سجدے ݙو ہن، ہک عبادت آلے، ٻیا تعظیمی ہے۔ عبادت آلا نہ نبی کوں کر سڳنا ہے، نہ علی کوں کر سڳنا ہے۔ تعظیمی سجدہ اوں ماں کوں ہی کر سڳنا ہے، جیندے کردار دی وجہ توں علی ولی اللہ پڑھدا ہے۔ اے دروازہ اللہ ہے۔ اللہ جو پیا آہدے ایں دروازے کوں سجدہ کر، اے دروازہ اللہ ہے۔ اے دروازہ اللہ ہے۔ غیر اللہ کوں سجدہ کرݨ نال کوئی مشرک تھی ویندے، انہاں فرشتاں دا کیا آکھسیں جیڑھے آدم کوں جھکے پئن؟ انہاں ستاراں دا کے بݨسی جیڑھے یوسف کوں جھکے پئن؟ یعقوب پتراں سمیت یوسف کوں پیو تھی کے سجدہ پیا کریندے، کیا آکھسیں؟ اللہ پیا آہدا ہے، دروازے کوں سجدہ کر، باب حطہ کوں سجدہ کر۔ پروردگار، سجدے اچ چپ کر کے پیا راہواں۔ چپ نہیں کرݨی، قولوا حطۃ۔ سجدے اچ پڑھ، حطہ، حطہ، حطہ۔ اے باب حطہ تے سجدہ کر تے حطہ، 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 حطہ پڑھ۔ تیݙے پنجویں امام کول پچھا ڳئے، حطہ کیا ہے؟ فرمایا، ناں ہے میݙے ݙاݙے علی دا۔ منظور حسین شاہ، جنہاں دے زمانے پچھلے ادوار اچ غدیر نہیں تھئی، اگر او علی نہ پڑھن تاں انہاں کول کوئی جواز ہے؟ تے رسول دی دھی مسجد مدینہ اچ پئی آہدی ہے، میݙے بابے دے خطبہ غدیر توں بعد میݙے وارث دے انکار واسطے کہیں کول کوئی عذر باقی نہیں رہیا۔ اے بظاہر حکم نامہ ہے موسیٰ دی امت واسطے۔ اللہ موسیٰ دی امت کوں پیا آہدے، سجدہ کرو، سجدے اچ علی علی کرو۔ موسیٰ دے زمانے نہ غدیر تھئی، نہ پلاݨا دا منبر بݨا، نہ من کنت مولا دا اعلان تھیا۔ موسیٰ دی قوم کول اللہ سجدے اچ علی علی کرواوے، تیکوں تشہد اچ ہی وارے نہ آوے۔ اگر سجدے اچ علی علی کرو، سجدے اچ علی علی کرو، تے وت کیا ملسی؟ آہدے، نغفر لکم خطایاکم، ایہو کجھ ملسی، تیݙے جتنے گناہ ہوسن اساں معاف کر ݙیسوں۔ ایہو کجھ ملسی، تیݙے جتنے گناہ ہوسن معاف کر ݙیسوں۔ تیݙے تاں ہن ہی کوئی نہ نا، تیکوں تاں نماز گھن ویسی۔ ہاں، ہاں، گھن ویسی۔ ان تقول نفس یا حسرۃ علی ما فرطت فی جنب اللہ۔ قرآن آہدے نمازاں کوں ݙیکھ کے پچھتاندا کھڑا ہوسی، نمازاں ہن، علی کیوں رہ ڳئے؟ کاش میں نے جنب اللہ کے معاملے میں کمی نہ کی ہوتی۔ جنب اللہ کون ہے؟ علی۔ واقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان، میزان میں کمی نہ کرنا۔ تیں سمجھے میزان اوہو ہے جیندے تے کنڈا تلدے، ڳنا تلدے، او کنڈا۔ او اے میزان نہیں۔ نجف ونڄ کے پڑھ، السلام علیک یا میزان الاعمال، میرا اس پہ سلام جس پہ میری نمازیں تلنی ہیں۔ اللہ آہدے میزان اچ کمی نہ کر۔ اتھاں کھڑ کے کھڑے آہدے ہوسن، کاش ہم نے جنب اللہ میں کمی نہ کی ہوتی، کمی نہ کی ہوتی۔ شرم کر۔ اللہ آہدے علی اچ کمی نہ کر، توں کمی دے آکھے لڳ کے کمی ودا کریں۔ یا علی۔ یا علی۔ جو حیدری۔ یا علی۔ اللہ زندگی کرے تہاݙی۔ نغفر لکم خطایاکم، نغفر لکم، ہم تمہارے گناہوں کو معاف کر دیں گے۔ اور اے علی دے منݨ دا احسان ہے، یعنی کہ فائدہ ہے۔ اللہ دا احسان ہے ساݙے تے۔ علی دی وجہ توں معاف کر ݙیندے۔ والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم کفر عنهم سیئاتهم وأصلح بالهم۔ اگر تم نے اسے مانا جو محمد پہ اتارا گیا، تو اس کا اجر تمہیں یہ ملے گا، کفر عنهم سیئاتهم، تمہارے گناہوں کو اللہ تم سے دور کر دے گا، وأصلح بالهم، اور تمہارے حالات کو بہتر کر دے گا۔ بھائی سائیں، آخری آیت بس ختم۔ نغفر لکم خطایاکم، تمہارے گناہوں کو ہم اٹھا لیں گے۔ وسنزید المحسنین، صرف اتنا نہیں، صرف اتنا نہیں، ہم احسان کرنے والوں کو بہت دیں گے۔ ہاں، الا الذین آمنوا وعملوا الصالحات لهم اجر غیر ممنون۔ جو ایمان لائے اور جنہوں نے عمل صالح کیے، ان کے لیے نہ ختم ہونے والا ثواب ہے۔ ایسا ثواب ہے جیڑھا کھٹدا ہی نہیں، جیڑھا سائیں کھٹدا ہی نہیں۔ اور ذرا ہک ڳالھ تے وزن کیتا کر تھوڑا، اگر اللہ عقل سلیم تے فہم و فراست عطا کیتی ہے تاں۔ اللہ یوسف نبی کوں قرآن وچ پیا آہدے، وکذالک نجزی المحسنین، یہ ہمارے محسن ہیں، ہم انہیں جزا دیں گے۔ او نبیاں کوں محسن سݙیس، ذرا ݙیکھ سہی۔ ہک پاسوں نبیاں کوں محسن سݙیندے، ٻئے پاسوں علی آلاں کوں محسن سݙیندے۔ ہݨ نبیاں کوں محسن سݙیندے، غلام عباس آہدے، اے ساݙے محسن ہن، انہاں کوں اساں جزا ݙے ݙیسوں۔ تے گنہگاراں دے بارے پیا آہدے، وسنزید المحسنین، چھڑی جزا نہ ݙیسوں، کاشے ودھا کے ݙیسوں۔ کوئی ڳالھ تاں ہے۔ کاشے تاں وچ ہے نا، بھئی او نبی ہن، گناہ توں پاک ہن، انہاں کوں آہدے تہاکوں جزا ݙیسوں۔ اے گنہگار ہن، انہاں کوں آہدے چھڑی جزا نہ ݙیسوں، تہاکوں کاشے ودھا کے ݙیسوں۔ چھڑا معاف کر ݙیوے، وݙی ڳالھ ہے۔ میں آپ موٹر وے تے ویندا پیا ہامی، تے او سپیڈ زیادہ ہئی۔ انہاں آکھیا، روکو جی۔ اڄ کل تو کیمرے لڳے کھڑے ہن۔ روکو جی، میں رک ڳیا۔ میں تھوڑا بہت اڳاں ونڄ کے بریک لئی ہے۔ اور لڳدے ہوندن نا تہاݙے ساݙے، او جنہاں نال فون تے ڳالھ کرویندی ہے، ہوندن ساݙے مہربان کئی، تہاݙے چوں ہی ہوندن۔ مومن مومن دے کمے نہ آوے تے ٻیا کون آوے؟ او میں ہک افسر the phone ملا ݙتے، اتنے تئیں او انسپکٹر آ ڳئے۔ میں آکھیا جی چالان بعد وچ کرے، پہلے ڳالھ کر۔ اوں ڳالھ کیتی، اوں آکھے کیا ہے؟ اوں آکھے میݙے پیر ہی نہیں، مرشد ہی نہیں، دوست ہی نہیں، بھائی ہی نہیں۔ چالان ہی نہیں کرݨا تے چاہ اتوں پیواوݨی۔ گݙی دے اڳوں کھڑ ڳئے۔ اوں آکھے چالان نہ کریندا، لیکن چاہ پیتے بغیر میں ہی نہ ونڄݨ ݙیندا۔ نہ کراؤ آ فون۔ میں ہتھ چا ٻدھن، میں آکھیا میاں، اڳے بھڄائی ایں واسطے ویندے ہاسے کہ مکدی پئی ہے۔ توں چاہ پلوینا ہے تے ساݙی ہر شے ویندی ہے۔ تیݙا ایہو احسان ہے، ساکوں ونڄݨ ݙے۔ ایکوں آہدن زیادہ ݙیوݨا۔ آہدے گناہ ہی معاف کریساں تے زیادہ ہی ݙیساں۔ پروردگار کیڑھا سرخاب دا پر لڳا ہوئے انہاں کوں۔ گنہگار ہی ہن، گناہ معاف ہی کرینے، زیادہ ݙیوݨ دا وعدہ ہی کرینے، انہاں کوں اپݨا محسن ہی سݙینے۔ آہدے لم یرتابوا فی فضائل علی ابن ابی طالب۔ انہاں دا تھوڑا احسان ہے، انہاں بندہ تھی کے علی اچ شک نہیں کیتا۔ انہاں علی اچ شک نہیں کیتا۔ بھئی ساݙے پاسے شک دی گنجائش کوئی نہیں۔ حالانکہ علی علیہ السلام دے معاملے اچ تاں کتھائیں کتھائیں کوئی فرشتہ شک کر کھڑے، کتھائیں کتھائیں کوئی نبی کر کھڑے۔ ڳالھیں ہن اوکھیاں۔ ہاں۔ بندے پچھدے بعد اچ ہن تے پرچہ پہلے ݙے ݙیندن۔ اے نہیں سوچیندے بھئی اے ڳالھیں کتھائیں لکھیاں ہوئیاں ہن کہ کوئی نہیں۔ ہاں، فرشتے کر کھڑن۔ فطرس شک کیتا ہا علی دی ولایت تے۔ اے پچھیا ڳیا، سئیں، یونس نبی کیڑھی ظلم کیتا ہا؟ کیڑھا کہیں دا ٻنا مارا ہاسی؟ فرمایا، لمحے دے کروڑویں حصے اچ میݙے ݙاݙے علی دی ولایت تے شک کیتا ہاسی۔ تے اے وت کوئی تھوڑی ڳالھ تاں نہیں۔ بندہ ہووے ہی گنہگار، وت علی تے شک نہ کرے۔ ساݙے مذہب والے پاسے شک دی گنجائش کوئی نہیں۔ ہاں، حضرت عمر ابن خطاب آکھا کہ الصلاۃ خیر من النوم، سونے سے نماز افضل ہے، نیند سے نماز بہتر ہے۔ ایہا ڳالھ علی کول آ پچھی نے، سئیں تہاݙا کیا خیال ہے؟ ݙیکھو، اختلاف دا مطلب کوئی ݙانگ سوٹݨ نہیں ہوندا، رائے دا مختلف ہووݨا۔ حضرت عمر فرمایا کہ نماز نیند سے افضل ہے۔ علی کول پچھو نے، تہاݙا کی خیال ہے؟ فرمایا، شک علی ہووے تاں اوندے کول چنڳا ہے نندر پیا رہے۔ شک آلی پڑھݨی تاں اوندے کول چنڳا ہے ستا رہے۔ نہج البلاغہ دے خطبہ نمبر 97 وچ روایت پئی ہے۔ مولا کوں کہیں آݨ کے آکھا، سئیں چنڳے تہاݙے شیعہ ہن، نماشاں نال سم پوندن، دشمن تہاݙے دی کیا بات ہے۔ ساری رات مصلے توں اٹھیندا نہیں، راتاں دا شب زندہ دار ہے، تہجد گزار ہے، تہجد تک قضا نہیں۔ فرمایا، ونڄ ونڄ اپݨا کم کر۔ شک دی حالت دی نماز کول یقین دی حالت دی نندر افضل۔ فرمایا، جیڑھا ساری رات مصلے تے کھڑا رہندے، شک میݙے تے کریندے، تے جیندے بارے مہݨا پیا ݙیندے جو نماشاں نال سم پوندے، ایویں نہیں سمدا، میکوں دل اچ پا کے سمدے۔ یار، کجھ انصاف کرو۔ ساݙے اہل سنت بھرا صحابہ کرام کوں منیندے ہن، انہاں دا کلمہ نہیں پڑھدے۔ کلمہ نہ پڑھ کے وی او کلمہ پڑھݨ آلاں توں زیادہ منیندن۔ ساݙے اہل سنت بھرا کلمہ، اذان، نماز دی، صحابہ کرام دی گواہی نہیں ݙیندے، لیکن منیندے کلمہ گوواں توں ہی زیادہ ہن۔ توں کلمہ ہی علی دا پڑھیں۔ چلو علی نہیں، نبی دا تاں پڑھدیں۔ پڑھدیں نا۔ جتنا برادران اہل سنت کول عقیدہ صحابہ ہے، اتنا تاں عقیدہ رسالت رکھ۔ برادران اہل سنت کوں الصلاۃ خیر من النوم حضرت عمر ݙتے۔ تیکوں علی ولی اللہ بھرے میدان اچ محمد ݙتے۔ جتھاں غلط آکھاں، میں کوئی تھائیں آ کے ٻاہر ونڄ کے چیماں گوئیاں نہ کریں میݙے تے۔ میں میدان دا آدمی ہاں۔ بند کمرے چ ٻہہ کے حضرت عمر ݙو بنداں کوں آکھا ہئی، میں چاہنداں کہ جملہ ہووے، الصلاۃ خیر من النوم، جیڑھے ستے پئن انہاں دے کناں تئیں ڳالھ تاں ونڄے بھئی نماز نندر توں افضل ہے۔ ݙو بنداں کوں حضرت عمر آکھا ہے، الصلاۃ خیر من النوم۔ اہل سنت اتنا قبول کیتے جو اذان اچ سپیکراں تے پئے پڑھدن۔ کیوں نہیں پڑھدے پئے؟ پڑھدے پئے نا۔ میکوں بھکر نہیں، پوری کائنات اچ مثال ݙکھا، کتھائیں ݙو سنی ٻیٹھے ہوون تے آپس اچ لڑدے ٻیٹھے ہوون، خیر من النوم پڑھݨا چاہیدا یا نہیں پڑھݨا چاہیدا؟ شرم نہیں وی آندی شیعہ سݙوینے؟ خیر من النوم حضرت عمر ݙیوے، او سپیکراں تے پڑھن۔ تیکوں علی ولی اللہ 1.25 لکھ اچ محمد ݙیوے، توں نماز اچ ہی نہ پڑھیں۔ ہاں۔ نہ، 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 بس ٹھیک ہے، جیڑھی او ہے، او اللہ دی طرفوں ہے۔ ہاں، بس او اللہ دی طرفوں ہے۔ ہاں، باقی مزید اے نہیں کرݨا۔ ہاں، آل محمد دے دشمن تے لعنت کیتی کرو، ناں چاوݨ دی لوڑ ہی کوئی نہیں، پتہ ہے لعنت کوں جو پیکے کتھاں پئن۔ منظور حسین شاہ، آخری روایت پڑھداں۔ میں اصل آندا ٻہوں گھٹ ہاں۔ اے کݙاں دا آندا ودا ہے۔ تے اڳے مجلسیں ڈھیر ہوندیاں ہن، ناسے آندے۔ او نمبر آ ہن۔ ایں دفعہ گھٹ ہن، وت ایں ایݙی جرات چا کیتی ہے۔ جتھاں کہیں دی نہیں تھیندی پئی، ایں جیویں کیتی ہے، مجلس کرائی ہے۔ تے مولا ایں مجلس دا صدقہ اڳے تیکوں رنگ لائے، تے ہݨ مزید لیسی۔ مولا تیکوں حاسدین دے شر توں بچاوے، ترقیاں عطا فرماوے۔ رسول کھڑا ہے نماز اچ، تے رکوع ایݙا لمبا تھی ڳئے جو پچھلی صف آلاں سمجھے کوئی سورت پئی لہندی ہے، وحی پئی تھیندی ہے۔ کھڑا رہے، سبحان ربی العظیم و بحمدہ۔ میں جیہاں کوئی پڑھاوݨ والا ہووے ہا تے پچھلے چھوڑ ہی ونڄے نا جو بھلا کھڑے۔ انہاں کوں سپن ہئی جو رسول نمازی وی کھڑے رہن، تے کھڑے رہن، تے کھڑے رہن، تے کھڑے رہن۔ جب تک علی جماعت وچ نہیں رلا، محمد کنڈ سدھی نہیں کیتی۔ 70 دفعہ محمد مصطفیٰ آکھے سبحان ربی العظیم و بحمدہ۔ مکئی نماز تے سدھا منہ کیتا نے خیبر شکن والے پاسے۔ ہر کہیں توں پہلے آندا آویں، ہر کہیں توں دیر نال ویندا آویں۔ اڄ کے بݨی؟ یا رسول اللہ، ہک تاں تہاݙے اقامت ݙیوݨ والے اباہل چا کیتی ہے تھوڑی جہیں، تے میں دیر ایں واسطے تھئی ہے جو اڳے وضو کریندا ہامی آپ۔ اڄ مالک چا بھیڄن کجھ ملائکہ۔ بابا، جیڑھا خدمت واسطے آوے، او تھوڑا جیہاں تکلف تاں کریندے، تے تکلف ہی غلام بس تاخیری تھیندی ہے۔ فرمائے، ہک پاݨی سٹݨ والا، ٻیا تلوں تھال جھل کے جھلیندا ٻیٹھا، ٻیا تولیہ چا کے سکیندا ٻیٹھا۔ با انہاں دیر کیتی ہے، میں تاں نہیں کیتی۔ فرمایا، یا علی، ڄاݨدا ہیں کون ہے؟ ڄاݨدا تاں ہامی، لیکن تساں ݙسو نا، اے ہی منن۔ فرمایا، جیڑھا پاݨی سٹیندا ٻیٹھا ہا، اسرافیل ہا، جھلیندا ٻیٹھا ہا، میکائیل ہا، خشک ٻیٹھا کریندا ہا، سلسبیل ہا۔ اے ترائے تاں ہن تیݙے کول، چوتھا جبرائیل ہا، جیڑھا میݙا گوݙا نپ کے پیا آہدا ہئی، اللہ پیا آہدا ہئی، جتنے تئیں علی نماز اچ نہ آوے، اڳاں نہ ودھے۔ تہاݙیاں ہوون۔ تہاݙیاں ہوون۔ گوݙا نپی ٻیٹھا۔ گوݙا نپی ٻیٹھا۔ جتنے تئیں علی نماز اچ نہ آوے۔ اوئے نماز محمد دی ہووے، علی نہ آوے، اللہ محمد کوں روک ݙیندا ہے، توں ملواݨے کوں نہیں روک سڳدا۔ ہاں؟ ایندا کیا مطلب بݨدے؟ اللہ چاہ، حالانکہ پہلے بندے رکیندن۔ سائیں، مولوی صاحب قبلہ، قبلہ مولوی صاحب، رکے، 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 فلاݨا آندا پئے۔ پیر منظور حسین شاہ جݙاں شروع تھی ونڄے، کوئی نہیں رکیندا۔ تے اللہ جݙاں ہی نماز اچ محمد کوں روکے، یا علی واسطے روکے، یا علی دے بچݨاں واسطے روکے۔ یا علی۔ نہ، نہ، ہݨ ایندا کیا مطلب بݨدے؟ اللہ کیا چاہندا ہے بھئی نماز اچ علی نہ آوے؟ او آہدے اے آوے تاں محمد دی ہووے۔ اے آوے، اے آوے تاں محمد دی ہووے۔ اچھا، اللہ تاں چاہندا ہے نماز اچ علی آوے، تے کون نہیں چاہندا نماز اچ علی نہ آوے؟ ݙسی ونڄ۔ پر جیڑھا کم سائیاں میݙے کول گھنݨا ہے، او میݙے کول ہی گھنݨا ہے۔ ٻیا کہیں دی جرات ہی نہیں ایں دور اچ او ڈیوٹی ادا کرݨ دی۔ اس واسطے سب توں زیادہ دشمن ہی میݙے ہن۔ تے میں چاہندا ہوون۔ ہن تاں علی دی وجہ توں۔ مرو لیکن غلام عباس مرو ݙیکھیں۔ ہاں۔ کون چاہندا ہے نماز اچ علی نہ ہووے؟ اے تیݙے مولا کوں ضرب کتھاں لڳی ہے؟ مسجد اچ۔ کیڑھی حالت اچ؟ سجدے اچ۔ کیڑھی حالت اچ؟ سجدے اچ۔ اچھا، میں تو ݙوجھی رکعت دے سجدے اچ۔ ݙوجھی رکعت دے سجدے اچ۔ ابن ملجم مارݨا جو ہا، آیا پہلے کھڑا، پہلی رکعت دے سجدے اچ کیوں نس مارا؟ حالانکہ پہلی رکعت دے سجدے اچ مارے ہا، تسلی اوکوں ہی ہئی۔ علی دے پتر ہن، میں ذرا بھی مریساں، نماز نہیں چھڑیندے۔ نماز، اے نماز دے وارث او ہوندن جیڑھے پیو کوں ضرب لڳے تاں نماز نہ چھوڑن۔ او نہیں ہوندے جیڑھے کرونا دی وجہ توں جمعہ چھوڑ ݙین۔ فضائل اچ مکیندا پیاں، مصائب نہ پڑھساں، ٹھیک ہے نا؟ ہاں، ݙوجھی رکعت اچ ضرب لڳی ہے نا، ݙوجھی رکعت اچ، پہلی اچ نس ماری، ݙوجھی رکعت اچ، ݙوجھی رکعت دے سجدے توں بعد علی کیڑھی حالت اچ ونڄݨا ہا؟ تشہد اچ۔ ابن ملجم چاہندا ہا علی تشہد اچ نہ آوے۔ ابن ملجم چاہندا ہا علی تشہد اچ، ابن ملجم چاہندن علی تشہد اچ نہ آوے۔ سمجھ آ رہی ہے میری بات؟ اللہ چاہندا ہے نماز محمد دی ہووے، کھلو رہے علی کوں آوݨ ݙے۔ میݙا رسول نماز شروع چا کیتی ہئی، نماز کوں تاں آوݨ ݙے۔ تے علی اوہے جیڑھی مومن دی نماز ہے۔ ٹھردے ٹھردے رہو تے سڑدے سڑدے رہو۔ مولا تہاݙی زندگی کرے۔ میں ہݨ مکا کھڑاں، میں بیماری توں بعد اٹھاں تے بعد جیڑھا زور لاوݨا ہئی میں لئی کھڑاں۔ آہدے ہک جملہ پڑھو۔ چلو پڑھداں۔ چھوٹا مختصر جملہ۔ ماء کٹھے ٹورے۔ ماء کٹھے ٹورے۔ شہادت نہیں پڑھ سڳدا۔ ماء کٹھے ٹورے۔ ماء کٹھے ٹورے، پیو کٹھے چھوڑے۔ ماء ہی ٹور ݙتا تے پیو ہی چھوڑ ݙتا۔ تے وت بھراواں ہک ٻئے نہ چھوڑ۔ مرحبا، مرحبا، یرحمکم اللہ۔ ماء ٹورے، پیو چھوڑے، وت بھراواں ہک ٻئے کوں۔ شہادت نہیں پڑھنی، تیاری تہاݙی حیاتی ہووے یار، مجلس دی زینت لوگ ہو۔ ماء ٹورے، پیو چھوڑے، بھراواں ہک ٻئے کوں نہ چھوڑا۔ وت آغا صاحب قبلہ سارے بزرگ تصدیق کریسن کہ شہزاداں دی سال دی قید ہے۔ پورے سال دی چھڑی قید نہیں، قید بامشقت ہے، قید تنہائی ہے، بڑی اوکھی قید ہے۔ ایسیاں جھائیں تے 30 سالاں دے جوان کوئی نہیں رکھیندا۔ جیڑھی جھا تے کوفے دے مسلماناں میݙی سئیݨ دے 5 سال دے پتر کوں رکھئے۔ میں صرف حاضری لواوݨ آیا ہاں۔ انہاں جلسے چاوݨے ہوندن، او ہتھ ہی چاوݨے۔ میں تاں صرف حاضری لواوݨ آیا ہاں تے حاضری ہی لواوݨی ہے۔ غلام عباس، تیری ہنج آ ڳئی ہے۔ بس ایویں سمجھو منظوری مل ڳئی۔ بڑی اوکھی قید ہے شہزاداں دی۔ شیخ صدوق امالی چ لکھا ہے کہ ہک ہی پوڑیاں جھکا، تہہ خانہ ہا، قید خانہ نہ، تہہ خانہ ہا۔ ہک دفعہ دروازہ کھلدا، مشکور آہدے تھوڑا جیہاں کھاݨا، ہک کولا گرم پاݨی دا، اے بھراواں دی خوراک ہئی۔ آہدے جݙاں میں دروازہ کھلیندا ہم، 18 پوڑیاں بھرا اتے آ کھڑدے ہن۔ آہدے میں وݙا درد آلا منظر ݙٹھا ہے، ݙوہیں بھرا تڑیاں کھول کھڑدے ہن۔ بھرا تڑیاں کھول کھڑدے ہن۔ آہدے شہزادہ اتے کیوں آئے کھڑے ہو؟ سید آہدے توں بزرگ ہیں، تیکوں لہݨا نہ پووے۔ تے آہدے تڑیاں کیوں کھول کھڑدے ہو؟ سید آہدے ایں واسطے کھولی کھڑے ہیں، توں دروازہ کھلیسیں، توݨیں ہک جھونکا ہوا دا تاں لڳے۔ سارا ݙینہہ لنگھ ویندا ہے، ساکوں ہوا نہیں لڳدی۔ سید آہدے اساں اتھاں قید ہیں، جتھاں نہ روشنی آندی ہے، نہ ہوا۔ ایں واسطے کھڑے ہیں۔ 9 مہینے تہہ خانے چ رہے ہیں۔ 9 مہینے توں بعد ایہا جیڑھی عید کالے کپڑے چ گزاری وے، ایہو عید دا ݙینہہ آ، ابن زیاد دا دربار آ، ہزاراں دی تعداد وچ حواری جمع ہن۔ انہاں فرمائش کیتی، ابن زیاد، اڄ خوشی دا ݙینہہ ہے، ساکوں قیدی ݙکھا۔ اڄ خوشی دا ݙینہہ ہے، ساکوں قیدی ݙکھا۔ ایں ظالم دے ٻچے حکم ݙتے، ونڄو مسلم دے پتراں کوں زندان اچوں کڈھ کے لے آؤ۔ بھرا او کھڑین، کھڑین، کھڑین۔ انیس آہدے کرسیوں پر، منظر کشی کیتی ہے، کرسیوں پر بیٹھے ہوئے سب چھوٹے بڑے تھے، رسیوں میں باندھے دو معصوم۔ تہاݙا ماتم تے دل نہیں آہدا، روندے تے ٻیٹھے ہو۔ کرسیوں پر بیٹھے ہوئے سب چھوٹے بڑے تھے، رسیوں میں باندھے دو معصوم کھڑے تھے۔ اے ظالم دا ٻچہ آہدے، شہزادے علی دے، سید آہدے انہاں دی ہوندی ہے جیڑھے ماواں کول ہوئے، جنہاں دیاں بھیݨیں کول ہوئے۔ یتیماں دی کوئی عید نہیں ہوندی۔ غلام عباس، جیڑھا ماحول بݨ کے محرم وچ بݨدے، ضرور بݨدے۔ شالا تیݙا مجمع برداشت کر سڳے۔ اے ظالم دا ٻچہ آہدا ہے، عید دے موقع تے قیدیاں دے کجھ حقوق ہوندن، نرمی تھیندی ہے۔ تساں کیا منگدے ہو؟ تہاݙی مشقت گھٹاواں، آکھو تاں تہاݙی قید گھٹاواں۔ سید آہدے کمینہ، مشقت جیڑھی ودھاوݨی ودھا، قید کوں عمر قید اچ تبدیل کر، تیݙی مرضی، قتل کراوݨی تاں اڄ کرا، قیدی امتیاں دے کجھ حقوق ہوندن۔ ساݙا اللہ دے ناں تے ہکو سوال ہے۔ آہدا کیڑھا سوال ہے؟ سید آہدے گھنٹے واسطے ساݙیاں رسیاں کھول، اساں بابے دی لاش دفن کریں۔ ساکوں پتہ لڳے ساریاں لاشاں دفن ہو ڳئین۔ بندے ودے آہدن اوندی لاش دفن نہیں ہوئی، جیندی جوڑی پتراں دی نال ہئی۔ مرحبا۔ سید آہدے گھنٹے واسطے رسیاں کھول، اساں بابا دفنیندے ہیں۔ اے ظالم دا ٻچہ آہدے کیویں دفنیسو؟ سید آہدے بابا ہی ساݙا ہے۔ اساں ڄاݨوں تے بابا ڄاݨے۔ چاندے آلے حواری نال، ابن زیاد نال، جوڑی نال، مسلم دا سر لٹکا ہویا شام دے دروازے تے، مسلم دی لاش لٹکی ہوئی ہئی کوفے دے دروازے تے۔ 9 مہینے بعد پترا کھڑن۔ اے ظالم ہس ہس کے طنز کر کے آہدن، لہو۔ وݙے چھوٹے دو ݙٹھا ہے، چھوٹے وݙے دو۔ وݙا چھوٹے دو ݙیکھ کے آہدے، مونڈھاں تے پیر ہی رکھوں تاں ہتھ نہیں اپڑدے۔ چھوٹا وݙے دو ݙیکھ کے آہدے، توں ہٹ ونڄ، اڄ بابا ڄاݨے تے میں ڄاݨاں۔ پیو دو ݙیکھ کے آہدے، بابا یاد کر جݙاں اماں ٹورا ہا، بابا توں اڳاں ٹر ویندا ہاویں، اساں پچھاں رہ ویندے ہاسے۔ توں رلاوݨ واسطے ولدا ناویں، ٻئی ودھیندا ہاویں، اساں بھڄ پوندے ہاسے۔ آہدے بابا ٻچڑیاں دا ادھار ودئی لہینے تاں لہہ آ۔ کوفہ ݙیکھݨ آلا ہا، مسلم دی لاش لہݨا شروع کیتا۔ ڳل اچ ٻئی پا کے آہدے، ماء شام اچ۔ ویݨ کراں ماتم والا۔ اپݨا لکھا ہویا ویݨ کر چھوڑاں۔ نواں لکھا ہویا، عید آلی رات لکھا ہے۔ پیو دو ݙیکھ کے آہدے، کیوں وکھرا سمدا ہے بابا، ساکوں اپݨے کول سماوے۔ اساں ماء کیتے ٻہوں مونجھے ہیں، توݨے ماء دے کول پہنچا۔ میݙے سامݨے تساں ہو، پردے داراں دا کوئی پتہ نہیں۔ ساؤنڈ لڳے ہوئے نا، آواز ویندی پئی ہے۔ اڳلے ویݨ تے او ماء بھیݨ ماتم کریسی، جیڑھی ادھ رات ویلے پتر کوں پاݨی پیویندی ہے۔ تیݙے پتر کوں بخار تھیوے، توں ڈاکٹر دو چا ویندیں۔ مسلم نکے پتر دو ݙیکھ کے آہدے، کمزور تھی ڳئے۔ سر تے ماتم دا پرسہ، پیو دو ݙیکھ کے آہدے، کئی ݙینہاں توں ہے تپ میکوں، میݙا کہیں علاج کرایا نہیں۔ میں تڑپ کے پاݨی منگدا ہاں، میکوں پاݨی کہیں پلوایا۔ سارے سر دا ماتم کرو۔ کئی ݙینہاں توں ہے تپ میکوں، میݙا کہیں علاج کرا۔ حوصلہ میݙا پتر۔ توں ہم عمر جوڑی دا۔ مسلم غلام عباس وݙے پتر کوں ݙیکھ کے فرمائے، توں کیوں کمزور ہیں؟ پیو کوں ݙیکھ کے آہدے، اوہو رڄ کے کھادا ہا بابا، جیڑھا امڑی آپ کھوایا۔ نہیں۔